الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ولا مضيق له ولا ضد له ولا ند له. وأشهد أن سيدنا وسندنا وحبيبنا وشفيعنا وطبيبنا وطبيب قلوبنا ومولانا وأولانا وأتقانا وأضحانا أحمدنا أحمد الكل محمدا عبده ورسوله، صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. وقال الله تعالى في القرآن العظيم: يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين. وقال النبي صلى الله عليه وسلم: لا تصاحب إلا مؤمنا ولا يأكل طعامك إلا تقي. وعن أبي هريرة رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال: الرجل على دين خليله فلينظر أحدكم من يخالل. صدق الله العظيم وصدق رسوله النبي الأمين الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا وشفيعنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم عليه. ولكل نبي في الأنام فضيلة، ولكل نبي في الأنام فضيلة، وجملتها مجموعة لمحمد. ما إن رأيت ولا سمعت بمثله، ما إن رأيت ولا سمعت بمثله في الناس كلهم بمثل محمد. اللهم صل على سيدنا وشفيعنا ونبينا محمد وعلى آله وأصحابه وبارك وسلم عليه. صدیق عکس حسن کمال محمد است. صدیق عکس حسن کمال محمد است، فاروق ظل جاه و جلال منی محترمیں و مکرم و معظم معزز ریش سفیدان، علماء کرام، اساتید محترم حاضر در مجلس، ایماندار و دیندار و مذہبدار و عالمدار و شب زندہ دار و جان نثار و تقواداریں جوانان، قبل از ہر چیز خداوند متعالی بے حد و بے کران شکر گزاریں کہ اللہ رب العزت نعمت ایمان و اسلام و قرآن بہ ما شما عطا فرمائیں و بعداً اللہ رب العزت اے نعمت محافل و مجالس دینی بہ ما و شما قوم بلوچ در اے منطقہ بلوچستان عطا فرمائیں۔ در واقع شان نعمت بزرگ انت۔ حضار گرامی، جا ہست کہ قبل از ہر چیز بہ مدیریت محترم مدرسہ عزیزیہ انزا و ہمکاران مخلص و زحمتکش مدیریت محترم و تمام شما مردم متدین و متعہد و متعبد منطقہ سرباز، اے جلسہ معنوی و قرآنی و دینی آ ہم با حضور شیخ الاسلام مولانا عبدالحمید دامت برکاتہم کہ رہبر و سرور تمام ملت ما و قوم ما انت، تبریک عرض بکناں۔ حضار گرامی، وقت مختصر انت۔ در اے وقت کوتاہ یک مسئلہ بسیار مہمے کہ خدمت شما عرض کنگی انت۔ اے معیت و ہمنشینی و ہمراہی با صالحین در اے دور حاضر بسیار مہم انت۔ برای نجات ہر انسان در ہر دور و ہر زمان، بالاخص در اے برہہ حساس از زمان کہ فساد و بیدینی و منکرات و معاصی و الحاد در حال پیشرفت انت، برای نجات ہمہ ما، بالاخص قشر جوان ما، کہ جوانان ما باید توجہ بکنیں۔ برای قشر جوان ما معیت و ہمنشینی و ہمراہی و ہم مجلسی و صحبت و رفاقت نیکان صالحان خیلی مہم انت۔ و اے آیہ مبارکہ ای کہ من خدمت شما تلاوت کو، آ ایماندار و دیندار و تقوادار و شب زندہ داریں جوان و کماشاں و منی خاتون عائشہ صفت و مریم صفتیں گہاراں کہ از بلندگو صدای گوش کنیں۔ اے آیہ مبارکہ ہمے چیز ء دستور دان۔ او قرآن خوانیں، قرآن دوستیں کماش و جواناں کہ پہ قرآن ء گوشدارگ در اے معنوی و قرآنی و دینی جلسہ یاتے گوش کنے قرآن ء۔ رب العالمین فرمائنیت، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین۔ اے مومنان، تقوی اختیار بکنیت، یعنی بہ احکام و دستورات الہی عامل ببیت و از نواہی و منکرات وت دور بداریت و برای حصول تقوی و پایبندی دین و شریعت و سنت راہ علاج شما فقط ایشی انت، کونوا مع الصادقین، گوں راستیں بندیان ہمراہ بے، ہم نشین بے، ہم مجلس بے، برای شما راہ تقوی و دینداری حاصل بو۔ پچی بقول علامہ رومی رحمت اللہ علیہ، مولوی ہرگز نشد مولای روم، مولوی ہرگز نشد مولای روم، تا غلام شمس تبریزی نشد، تا غلام شمس تبریزی نشد۔ تمام اولیاء بہ درجہ ولایت رستیں۔ از ہمے ہمے راہ و روش، ہم نشینی و صحبت، ہم مجلسی و معیت و نصرت و محبت صالحان۔ مروچی آئی ما دارین جوان سرباز، اگر تو ہم لوٹے در دین و ایمان تقویت بے، و تو ہم لوٹے بہ نجات و سعادت و خوشبختی برسے، در این برہۂ حساس آخر الزمان و شر القرون، راہ نجات برای من و تو، ہر جوان و ہر پیر، ہر امیر و ہر فقیر، ہر زن و ہر مرد، ہر شہری و روستایی، راہ علاج فقط ہمشی انت کہ نیکینان ءِ، صالحینان ءِ، اولیاء و صلحاء ءِ محبت ءَ و ہم مجلسی ءَ و دوستی ءَ لازم بگیت۔ پچی؟ او ایمانداریں جواناں گوش کنے، خصوصاً شما۔ امام الانبیاء، نبی الانبیاء، خطیب الانبیاء، سرتاج اولیاء، شمس الضحیٰ، بدر الدجیٰ، امام الرسل، فخر الرسل، ہادی سبل، مولائے کل، سرور عالم، اکمل عالم، اجمل عالم، سید الکونین والثقلین والحرمین، محبوب رب المشرقین والمغربین، احمد مجتبیٰ، محمد مصطفیٰ، تمام شما بگوشی صلی اللہ علیہ وسلم۔ واجہ دریں گفتاریں، او ایمانداریں جواناں، لعل و یاقوت و زمرد و گوہر باریں گفتاریں۔ واجہ فرمائیں، الرجل علی دین خلیلہ فلینظر احدکم من یخالل۔ ہر شخص بر دین دوست وتیں، ہر یکے بچاریت کہ آئی گوں کئے ہمراہیں۔ فلینظر احدکم من یخالل، ارد و گرد اطراف وت بچاری، شپان جوانان عزیز، شما گوں کئے ہم نشینیت؟ در مجالس شبانہ گوں چہ کسانی ہم نشینیت؟ آیا صالحان و نیکان؟ چون صحبت صالح تو را صالح کند، صحبت طالح تو را طالح کند۔ تا توانی می‌گریز از یار بد، یار بد بدتر بود از مار بد۔ یار بد تنها همی بر جان زند، یار بد بر دین و بر ایمان زند، یار بد بر دین و بر ایمان زند۔ اے جوانانی کہ گمراہ و بے راہ و منصرف منحرف بوتیں، آیان یکے علت ہم نشینی گوں بدینان، گوں افراد فاسق و فاجر، معتاد بلا نسبت مجلس و اہل مجلس و نیکیں صالحیں کماش و جوانان۔ ما شمار ہم یک ضرب المثل بلوچی ہا، چے گوشیں؟ گوں ماہ منندے چک ماہ بے، گوں دیگ منندے سیاہ بے۔ نا، گوں ماہ منندے چک ماہ بے۔ او اللہ نیکیں بندہ، او جوان، ہم نشینی صالحان، صادقین، پرہیزگاران، تہجد گزاران، بالاخص در این دور حاضر محبت اولیاء، علماء ربانی و مخلص، علماء سحرخیز و دعاگو، آیان ہمراہی و ہم مجلسی، شی ذریعہ نجات، وسیلہ نجات برای ہمے ما و شما۔ حضار گرامی، مروزی یکی علتی کہ برای گمراہی جوانان ما علت العلل ہم توانیں بگوشیں، ہمراہی و ہم مجلسی گوں رفقائے نابابیں۔ جوانان عزیز، گوں رفقائے ناباب ہم مجلسی نتیجہ ای وقتی کہ ما زندانان چاریں، اکثر کسانی کہ در زندان زندانی انت بہ سبب جرم و جنایت و بزہکاری، افرادی انت کہ گوں رفقائے ناباب ہم مجلس و ہمراہ و ہم نشین بوتیں۔ بلا نسبت مسجد، بلا نسبت مجلس، دز و قاتل و رہزن و مجرم و بزہکار بوتیں و بہ زندان گرفتار بوتیں۔ ہمراہی و ہم مجلسی گوں نیکینان انسان نیک صالح کاں۔ ہمراہی و ہم مجلسی گوں بدینان ہر چقدر انسان نیک و صالح بو، آئی باز ہم تحت تاثیر قرار گرے۔ بقول سعدی، پسر نوح با بدان بنشست، خاندان نبوتش گم شد، سگ اصحاب کهف روزی چند، پی نیکان گرفت و مردم شد۔ اگر تو پیامبر زادہ ہم ببے مثل کنعان پسر نوح علیہ السلام، وقتی تو گوں بدیں مردمان ہمراہ و ہم مجلس و ہم نشین و ہم مشرب و ہم کاسہ و ہم سفرہ و ہم سفر و ہم مجلس ئے، تو یقین بکا، با بدان کم نشین که همنشین بد، ان من الشعر لحکمة۔ بعض از اشعار امام بخاری حدیثی آورتہ در صحیح بخاری، ان من الشعر لحکمة۔ الشعر کلام، حسنه حسن، قبیحه قبیح۔ با بدان کم نشین که همنشین بد، گرچه پاکی تو را پلید کند۔ تو ہرچی نیک و صالح و تبلیغی و چلہ و چارماہ و ہم ماہ بئے، ولے ہمراہی و ہم مجلسی و ہم سفر بوتن و ہم مشرب و ہم کاسہ و ہم سفرہ بوتن گوں بدینان۔ او جوان عزیز، تاثیر ہا کہ در یک حدیث سرور عالم، انور عالم، اکمل عالم، اجمل عالم، احمد مجتبی، محمد مصطفی صلی اللہ علیہ وسلم بطور مثال برای تفہیم ای گپ بیان فرمائیں، ہمنشین صالح مثل آ کسی انت کہ آئی گوں کسی ہمنشین انت کہ آئی عطر فروش انت۔ آئی آ عطر فروش آرا گر چنانچہ عطر ہدیہ بدان دی و چہ بہتر، وگرنہ ضرور بوئے خوش عطر آ عطر فروش بہ مشام آ کسی رسید کہ آئی ہمنشین گوں عطر فروش۔ و بالعکس اگر چنانچہ یکی گوں ہم مجلس بوت گوں بدیں مردم، مجرم و بزہکار و فاسق و فاجر و معتاد بلا نسبت، در خصوصاً اے مجالس شبانہ جوانان عزیز، عدہ زیاد از جوانان ما از مجالس نامشروع، نا خلاف شریعت و سنت شبانہ آیان بہ دام اعتیاد گرفتار بوتے، بہ دام ہزار جرم و جنایت و دزد و دزدی و قتل و غارت و بدہکار گرفتار بوتے۔ ہم مجلسی در ہمچنین مجالس انت کہ آیان بہ جرم رستیں۔ حضار گرامی، پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائیں، مثال ہمنشین بد، جوانان عزیز، مثال ہمنشین بد مثل ہما کسی انت کنار یک آہنگر نشتہ۔ آہنگر وقتی کہ آئی آ دموک وتا دمینیت، اشکران اخگران آتش بلند بہ پچان آرا سوچے، وگرنہ آ بوئے دود بہ مشام آئی ضرور رسیت، یعنی آئی ہمنشینی بد ضرور تاثیر ہست۔ پس عزیزان، جوانان عزیز، لذا شما خیلی مواظب و مراقب بیت۔ امیدوارم خداوند متعال جوانان ما را حفاظت بکن و کماشان ما را، ریش سفیدان ہم توجہ بکنیں، ما ہم باید مراقب وت بیں و از ہمراہی و ہم مجلسی از رفقا و افرادی کہ ما را بہ طرف فسق و فجور، العیاذ باللہ، گناہ ما را آیاں سوق دیں، جداً وت دور بداریں۔ من ہمیں اندازہ بسندہ کناں، علماء تشریف است، مجدداً باز ہم در پایان تبریک عرض کناں خدمت شما مردم عالم دوست و عالم پرور و حافظ دوست منطقہ سرباز، بالاخص مدیریت محترم مدرسہ عزیزیہ عنزہ و ہمکاران مخلص بزرگوار، امیدوار اللہ جلسہ قبول بکن و انشاءاللہ ای جلسات مایہ حیات انت و مایہ سبب اتحاد انت۔ اللہ رب العزت انشاءاللہ قبول بکن ای ہم مجلسی و ہمراہی و محبت شمارا و اللہ رب العزت ہمے تمام مدارس ما شمارا و اے مدرسہ ترقی روز افزون عنایت بفرمائیت۔ خداوند متعال تمام علماء ما شمارا در رأس شیخ الاسلام مولانا عبدالحمید حفظہ اللہ کہ سرور و رہبر و دلبر ما انت و تمام قوم ما و مردم و ملت ما انت، اللہ رب العزت در حفظ و امان وت محفوظ بدارے و تمام علماء ربانی و مخلص در مدارس، مساجد، مکاتب، ائمہ جمعہ، جماعت، مدرسین کہ مخلصانہ با قوت لا یموت و لقمہ بخور نمیر مشغول خدمت، اللہ ہمیں را حفظ بفرمائیت و کشور عزیز ما را امنیت ہمیشگی عنایت بفرمائیت۔ خداوند متعال تمام علماء ما، بالاخص علماء زندانی ما را آزادی نصیب بفرمائیت۔ وصلی اللهم علی محمد و آلہ و اصحابہ اجمعین۔